السلام عليكم ورحمة الله وبركاته. جرجيرتو كبجمتو تيلمان ورمو بكجير تمرت سلام النخين خان أنير خيسنا دك أبو كوني سجلي بصناتي الرها سوني يخانين الرها سو ولك نانو هرو قدرو ولك هرو قدرو تي إلمان النفتنيا دا فنون دفتيتي أروموت جملة دام في التجاني هدو نمني ياجرا I am so sorry همين يقدان الراقبة ورر نموني سن الرادو متربيها ججبيزو لبون نما هندي بتونيس بتمتو لبون نما ايغمي ورباچيس خارو مفدينو گيمني اورمو رتي تباتمون قب اني ونينجو eega fannoon kani ummata kana fixu taate waraanni bilisummaa Oromoo wallagga bilisoomteen hunjaan amma nuti warri ala kana jiru waboon already wallagga keessaa'u naannoo horroo guduruu qeellam wallaggaa naannoo takka naannoo akka gimbii kana hundaa'u gootichi waraana bilisummaa Oromoo control godhee jira jaan waraanni gartee waraanni mootummaa kan federaalaa kun tullu irra taa'amale ganda waa takkallee irraan qabu yoo gabbu'ee sin dhawama injifannoon guyyaarra mirkanaawaa jiraa jaa sagalee irraa dhageenya waan adda addaa irraa dhagayaa jirraa jechuudha. Eega fannoon akkatti uummata keenyaaf kana fitte maal godha gootichi waraana bilisummaa Oromoo? Maaliif uummanni keenya kan wallaggaa qallaba? إسان كان مالي دلقان إساني مالي تاتاكو ما بريق بباسو لواني أجيساني بكشرنا خاصة ماري نقودا ماري چينكبا ماري خانو ما دلقان إساني مكينا أمبلانسي گندتي بيرگرتي گراك أبو حاوان كينيا خد ألو ديمو أمبلانسي إساني ديم تفرابو ساني قبو خانا جچ دلگان إساني يوم ما آرنا ما بافتنو موتم ما دا أما جوار محمد كبجة ما أبو جوار محمد كبجة أمنا في كبجة قدوك أمنا في ساتر بدور برون إني برئيسي تك وان ما أجائب سيسو جچو أكو ما جول لك قدتا جوار محمد وان بايه نما قدسيسو الرخ يسات أكمت يرو ميديان قوتخانا يرو تكنولوجين قوتخانا غيساتي وان درا أكمت كان نمني كان جيب الرئيسو نمني سيقول سجيروخون هلا يسيدربو جراجوار محمد دابدو سجالن وان در قداتور تيف سجالن كجبني مالي كجبني دلخون موتم ما في فنو والمريتاني ماري قداني ريكوردي أداداك أمنا أكاسيتي موتم مان أمتا سنين ربو باسي بررانتنا لا is not 2018 bro 2018 inji ruber 2016 15 خيسان جيرو أرى تكنولوجي مبكيو بلتي جيرت إثيوبيا برو وجيا قبت والبافتي جيرتي بر ساتلايتي مرامي كيرجع بيين چاينا ولين ساتلايتي كابني بليز كجبني خون ألفنا خيخك عبدو سيدرا بليسا كبجاتي بليسا يو استيتي سجوار مامان وندب بنجني وري راجع يو إف كبجي يو جتون دنتمتي في أن دنتاتي يامتي أن يهريك أباتي في يو خبجاك أباتي في يو قدينك أباتي سيمبونا أكا يو رمو تكوت سيمبون جتشو دافي مالي هدو إفرقسا جرتا أما خرابراتين تنوناتيس ديوتنا وان انتاني بالرئيسيت تشاشمن نيتيس شفتا داجت وان كان هنداهو لا نانون تكيو خاتي ورانا بلسما أورومو جارتي نانو سن نغيا دوركت موتما نغيا قدون دندو حواسني غنداسون وري شاشمن نيو نغيا مبوفني وري شاشمن نغيا سايون ايغن موتما واتك إساني قدون دنديس وري هرو قدرو
والجيانين نجى سانيون إيجن موتمان واتكا ميليتري متي مكالكايا هليكوبتري في تانكي في واوندا يوتشي جيسن إيجون دنديان مالي في يوهواسني لو تيجل تونك أتي يوهواسني أسينياتيس قياك أوي أوالي في هالكنك أوي دكشافتني جيان والربيات كمن نجاي يقودن دي سوار شاشة منه ورم شاشة منه أكم قدام ما ومني إثيوبيا غارم ولا تاجولي غارم ولا تابولج بدنو جولي بدنو بولج يو جولين بدنو نجاي فدور كتنمني إنسان نجاي يقودن دو هنجرو مكالا كايا متي أمريكا يو دكاي لكفتوري نكا قبانا نجاي ساني يقودن دو يو وري بدنو يفنيجين يو وري شاشة منه يفنيجين أبان فدي أبيي متي أبان فدي نجاي ساني يقولن ده وري شاشة منه بولشان شاشة منه المو شاشة منه بريسان مارين ورنا نو سنبولش تاتين همني نجاينا هندينو جول المنبيات يو إنسان نجاي ساني نجنن أبان فدي فيدرالي فدي نجاي ساني يقولن ده يو وري هرو قدرو نجاي ساني نجنن أبان فدي نجاي ساني يقولن ده وري هرو قدرو أمو ديفرنسي خمبراتين مالي فدا ديناني والدرق وبتا نفتنيا إلمان نفتنيو تافي إسانتو والدرق وبتا جيتشو نفتنيو نخوني خنگرتي سمين قوتامي ورّا أرومو فيت أوداف أكا أجايباتي خوني ورانا بلي سمّا أرومو سلا غتيك أباف هم بين قانو تي ورانا ما كان نتدرتي غما سومالي سنين سومالي يقول بباتي قال أورومو غورتي نما أورومو تكجيفت وراني بلسما أورومو غنما أكا سومالي غوتو لغا خانا أبافا چجرتو تيتنان نو ينباخيا روكي اتخافنيتي هوري خاني نم بفنفوني أورومو نانوا سنجرتو تفول كبجاغ اتغونا جيشو الله إلهي والله بالله يعني أورومو دا أبان خينياس نوتي أفران قلو دا نوتي أورومو دا يو ربي خينيا بيرانتات جاكسيفنا جاكولال اتنان نيسيني سكندي تكت أورومون كبجاك أبدي مالي في نانو سنتي أورومون كبجاك أبدي هنگم اللزيناين هم بلي سنتي نانو نندي كبجاك أبدي جاكو أما غا نانو هرو قدرو نانوك إلم ولا غانا أدبلي سمّا أورومو خنجيرو بيرا إلمان أورومو يدومن ديو متنا ماسي فنو داولي ولي غالني أكنت ماري إن بينو بوليتيكا انغما سنغوتي ركو أدادا جيرا خراسا ركو سنكيستي أماني سيفتاوني دندايا إندندو موتمان نغايقوني دنداي سيندن عني يا دقيقون أما إسايو ني أي نجتي موتمان بالا مفردتي مكالكايا أكنت هرو قدروتي ناني ستي جيرات يوم أبري مرو أرما خيسا جيرات مكالو مكايان كنو نجي إسا إيغوفو responsibility فرچون دندو نجي أمتا ديسي نجي إسا إيغوفو responsibility فرچون دندو يجو أما نانو كمالتا نانو ديغا فلسطين مغا ورما إسرائيلي في ورا فلسطين قد يجو أما غانا نانو سنكتستا تنافو وان كان قلقليسون أمتنانو سنيتو إف قلقليسو دندك أوي قرتني شفتا أورومو تيفي شفتا غرتي نفتنيا اتباهني أمني جلسينو أكا أمني أنيا أدبلي سمّا أورومو في الرابعتنيتي إيغاس نغير كتن أمني أنيا شكلي ليسافا ركت غاسنيتي بالن نكانو سوغو يسانو gubatanii haa gubataniiti bar yoo akkas hin ta'in naannoo kanatti naannoo amma isaan jiran kana maaliif isaantu jaarratee ibiddi abbaarra bu'ee guba kan waraana bilisummaa Oromoo jaarrate isaatu du'a geessee gandatti if galche mootummaan furmaata waa takkaan qabuuf waan kana cufa ورنا نو سريت فرماتك أبا خون يا دخية يا دموت ما تيمتي يا دخية خون وانين موت أنك أبوف وانين إرد بريف وانا الدادة وانين إرد بريفي خناجة جوي أتتاي دبين ووسني أدبت دوتاي يو هركا خيساك أبا أتتاي هركا دبا خيساك أبا دوان كناسيتو كنو قراجرا أدبت دوتاي همان ترتو هما تك في دون دنديسو 0 + 0 = 0 داتي خنبود السلام عليكم ورحمة الله
وبركاته خن سجل بوسناتي بغيراتن